سيٺ. جي ادا. مزدوريء تي لڳاء. مزوريء تي. يار غريب ماڻهو آهيان، گهر ۾ اٽو ڪونهي، ٻار لڳڻ آهن. ڪماء بابا، اٽو ڇو ڪونه ملندو، اٽو ملي ويندو. هوٽل تي ڪو جڳهه هئي ته لڳاء بابا. بابا هوٽل تي جڳهه ائين ته تو ٽيبل واري اسپيس خالي پئي آهي، هڪڙي ماڻهوء جي جڳهه آهي، پر ٽيبل واري تو ۾ ٽيلنٽ آهي، ٽيبل واري ڪري ويندين؟ جي ها. گراهڪن کي مطمئن ڪرڻو هوندو آهي، ٻوهاري وغيره ڪڍڻي هوندي آهي، ان کان پوء پوچو ٻوچو هڻڻو هوندو آهي، توکي خبر آهي پوچو ڪيئن هڻبو آهي؟ ها خبر آهي مون کي، هيئن پوچو هڻبو. نالو ڇا اٿئي تنهنجو؟ منهنجو نالو آهي متيو مولائي. ٺيڪ آهي 500 رپيا تاريخ ڏيندس، ٽيبل واري جو ڪم ڪجان خيال سان، گراهڪ مطمئن هجن، ڪا به شڪايت نه اچي. ٺيڪ آهي. نه نه ٽيبل وارا اچن ٿا، سرت ئي ڪونهي، منهن ڌوئڻو پوندو لڳي ٿو. پني. السلام عليڪم. وعليڪم السلام. ماڻهو ئي يا روبوٽ ئي؟ ائين ئي سمجهه. هتي ڇا ملي ٿو؟ ڪڙهائي وغيره ملندي؟ بابا هتي هر شيء ملي ٿي، ڀنگ ملي ٿي، چرس ملي ٿي. هوٽل آ ته ڪڙهائي ملندي، باقي ڇا ملندو؟ ها ته پوء ٻڌ، ڪلو وغيره جي ڪڙهائي. ها. اڌ ڪلو مرغي. ها. ۽ ڪجهه برياني، پراٺا، چانهه وغيره پوء پيئون ٿا. جلدي. ٺيڪ آ هل. 10 مانيون موڪلجان. هل بابا. جلدي. ٽيبل وارا، او متيا مولائي، هيڏانهن اچ با. جي سر. بابا هو هينئر ڪڙهائي جو آرڊر ڏئي ويا آهن. جي ها. ٺيڪ آ، هن جي ڪڙهائي به انهن کي چئو ۽ ان کان اڳ ۾ تون انهن کي کٽ ڪڍي ٻاهر لڳائي ڏي. ٺيڪ آ، ٺيڪ آ، ٺيڪ آ. 5 رپيا پيٽرول لائين 5 رپيا خدا جي مار پئي آهي ڇا هوٽل آهي ڇا آهي يار هي ڪٿي جو عزت محفوظ آهي نه صحت محفوظ آهي يا هوٽل آهي ڇا آهي ويو ڪهڙا سيٺ يار سيٺ ڏي خبر هي هوٽل آهي يا موت جو کوهه آهي کٽ تي فون ۾ ڏٺو ٽيبل وارو کٽ تي کٽ ڪڍي ڪريا تون هوٽل ٿا هلائي ڇا آهي. بابا صبر ڪر ٽيبل وارا هيڏانهن اچ. صبر ڇا ڪريون اسان جي عزت ڌوڙ ۾ ٿي وئي توکي. ڳالهايان ٿو صبر ڪر. جي بابا. يار هي ڪهڙو سسٽم آهي هن مسڪين کي تو ڌڪو ڏنو آهي کٽ تان. بابا تو جو حڪم آيو کٽ کڻي آ پاڻ کٽ کڻي آيو وري ڏني هن کي ڏيڍ ڪلي واري کي. يار عزت سان ماڻهوء کي اٿياربو آهي يا ان کي ڌڪو ڏئي ڪيرائڻو؟ اڙي بابا تو جو حڪم ته پاڻ هل عزت سان ڪم ڪر بابا هل تون. حالت هوٽل ٿا هلايو ڇا آهي؟ ٽيبلارا. جي سر. اري جي. پهرين چانهه ۽ پاڻي، پاڻي پر ٿڌو جلدي. ٺيڪ آ ٺيڪ آ آيو. اڙي بابا نئون آيا. ٽيبلارا. جي. يار هڪڙي ڪرسي کڻ مهمان ٿو اچي. ها جلدي کڻي ٿو اچان بابا آيو. يار هي ڪهڙي فضيلت آهي هي هوٽل آهي ڇا آهي سيٺ آهي ڇا آهي هتي گراهڪ ڏي آيا ته پئسا ڀريو بستو به ڪرايو. ها هوٽل مالڪ تون آهين؟ جي ها آئون آهيان. لڳي لڇڻن مان ڪونه ٿو هوٽل هلائي. ڇا جي ڪري ادا؟ آيو سڀ ماچوڻي لائق پر هاڻي ڇا ڪيان. ڇو؟ ائين چيو هتي ماڻهن کي گراهڪن کي ويهاري ڪرسيون کڻي ماڻهن گراهڪن هيٺ اڇلائيندا هئا. اڙي نڀاڳي هن ٽيبل واري وري ڪا حرڪت هوندي جهلجي وياسين. ڀائو ڇا ٿيو وري؟ ڇا وري ڇا ٿيو ڪرسي تي ويهاري ڪرسي کڻي هيٺ وڃي ڪري پيا آهيون. هي هتي عزت آهي ماڻهن جي. توکي خبر آهي آئون آهيان ڪير؟ هوٽل تي سڀ هڪ جهڙا آهن. معنيٰ ڪو آفيسر اچي ڪو معنيٰ هي اچي تان لاء معنيٰ ڀينڊي بصر هڪڙي ڳالهه آ. هڪڙي ڳالهه آ ظاهري ڳالهه آ سڀنن کي هڪڙي نظر رکڻو آ اسان کي روزگار ڪرڻو آ. هاڻي ڏياڙي ايتري نه هاڻي خبر آ آئون پڙهيل آهين مئٽرڪ پاس آهين سڏ ڪرين ٽيبل واري پنهنجي کي. ابا هيڏانهن اچ او ٽيبل وارا. توکي ته لڳائي ڦاسي ويا آهيون. يار تون وري ڪهڙي حرڪت ڪئي آ هن گراهڪ جي شڪايت آ تو ڪرسي ڇو ڪڍي. ٻيو همراهه وٽ آهن هن چيو ٻيو مهمان اچي ٿو ڪرسي کڻي آ ته هي ته سڄو ڏينهن پيا اتي واندا ڏسن فيس بڪ پيا ڏسن. اڇا ائين هو بهرحال پاڻ پوء ڳالهايون ٿا ڀائو آئون هن سان ڳالهايان ٿو ٺيڪ آ معاف ڪجو. ڳالهايو هتي هي جو بل وٺيو ماڻهو بيستو ڪيو هاڻي ڳالهائي ٿو هوٽل وارا. يار تون فضيلت ڪجهه سک ڪڙهائي وارو جيڪو آرڊر ڏنو ان جو ڇا ٿيو؟ اڙي هو ته وسري ويو يار. کڻي هن کي ڪڙهائي ڏي تون.